السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مرة أخرى في قناة الأستاذ إلياس. في هذا الفيديو إن شاء الله غادي نشرحو لا ميثود دو كو فاريابل. هاد لا ميثود هادي غادي نكونو شفناها في لا كونتابيليتي أناليتيك d'exploitation. غادي نشرحو لي ميثود parmi les méthodes d'analyser ou bien d'établir les coûts. Il y a la méthode de coût variable ou bien la méthode nommée la méthode de coût variable. Alors قبل ما نبداو الفيديو حاولوا تبارطاجيو الفيديو، ديروا جيم، تابونيو في لاشين، تعطولي ديروا لي كومونتير، وحاولوا هاد لاشين هادي تبارطاجيو على اوسع النقاط، بارطاجيوها في الفيسبوك، بارطاجيوها مع الاخوان ديالكم الاصدقاء ديالكم في مواقع التواصل الاجتماعي باش يمكن هاد الفيديو يوصل لجميع الاخوان اللي مفاهمينش هاد لا ميثود دو كو فاريابل. Alors la méthode de coût variable. Alors شنو في la comptabilité analytique d'exploitation. L'objectif de la comptabilité analytique d'exploitation c'est établir le coût. يعني خصنا نحددو le coût de revient. هذا هو l'objectif. باش هذاك le coût de revient نزيدو ليه واحد لا مارج اللي كتسمى المارج bénéficiaire ونبيعوه بواحد لو مونطون اللي كتسمى le prix de vente ونحققو واحد الربح. هاد لو كو دو روفيان كيفاش كنديرو ليطابليسمون ديالو، يعني كيفاش كنحسبو هاد لو كو دو روفيان. الوغ كنطلقوه غالبا من دي شارج. الوغ لو كو دائما عندو علاقة بلي شارج، سافو دير لي شارج سوبورتي بار لونتربريز لوغسك لا برودكسيون دو سون برودوي، يعني لي شارج اللي كتحملهم لونتربريز، يعني اللي كتقول لونتربريز خسراتهم باش يمكن ليها تنتج او دير لاكتيفيتي ديالها، سواء اكتيفيتي كوميرسيال سواء اكتيفيتي اندستريال، وتخرج البرودوي ديالها وكتزيد على داك الكو واحد المارج، كتزيد عليه واحد الهامش ديال الربح وكتبيعو بواحد لو بري دو فونت. Alors parmi les méthodes de détermination de coût ou la détermination de coût, il existe trois méthodes principales. Il y a la méthode de coût complet, la méthode de coût partiel et la méthode de coût préétabli. Donc ديال la méthode principale هما اللي كيتخدمو باش نديرو l'établissement ديال لي كو، وكل méthode عندها لي زافونتاج ديالها، عندها لي زانكونفونيون ديالها. alors la méthode de coût، حنا في الفيديو اليوم غادي نهضرو على la méthode de coût variable. mais avant de commencer قبل ما نبداو خصنا نعرفو شنو هما لي كلاسيفيكاسيون دي شارج. alors في la méthode لي كلاسيفيكاسيون حنا كنهضرو على لي كلاسيفيكاسيون دي شارج، ماشي كنهضرو على لو كالكول des charges. Ça veut dire après avoir déterminé les charges de la comptabilité analytique, يعني بعد ما كنديرو داك le redressement des charges من la comptabilité générale ولقاو les charges de la comptabilité analytique تنعاودو نديرو لهم واحد classification. alors la classification des charges اللي كنا شفنا في le coût complet قسمنا les charges en deux catégories، قسمنا les charges en deux parties. il y a les charges dites les charges directes، il y a des charges dites des charges indirect. لي شارج ديريكت شنو هما لي شارج ديريكت؟ هما لي شارج اللي كيمشيو للكونيشن، يعني كنديرو لهم لامبوتاسيون ديريكتومون في لو كو، يعني ما كنديروش لهم داك ريبارتيسيون سيكوندير. بخونو باغ اكزومبل لا مان دوفر لو مود ديريكت، لا مان دوفر ديريكت كنهزو هاد لا شارج كاملها كتعتبر شارج ديريكت وكنديرو لها لامبوتاسيون في لو كو دو برودكسيون. نقدرو نجيبو باغ اكزومبل لو بري داشا، le prix d'achat des matières premières, bien des fournitures, etc. Ce sont des charges directes. Quand je dois le prix d'achat, quand je dois l'affectation directement le coût d'achat. Il y a aussi des charges indirectes. Alors les charges indirectes, ce sont des charges à répartir. Ça veut dire les charges quand je dois la répartition secondaire. Les charges indirectes, alors on va calculer le coût, on va la répartition sur plusieurs coûts. Donc في la méthode de coût complet شفنا هاد les deux catégories des charges, les charges directes et les charges indirectes. Maintenant nous allons vers deux autres types de charges. Donc on a les charges directes, on a les charges indirectes. Quand on a autre classification, il y a les charges variables et les charges fixes. Ça veut dire les charges directes, كنعتبرهم des charges directes qui seront affectées في لو كو، يعني كنديرو لهم واحد لافيكتاسيون في لو كو، ولكن هادوك لي شارج ديريكت ممكن نفرقوهم الى دي شارج فاريابل الى دي شارج فيكس. نعطيكم اكزومبل مثلا في لا مان دوفر. لا مان دوفر سافو دير داك الخلاص اللي كنخلصو هادوك الناس اللي كيخدمو لينا في لي زاتولي باش نقادو لا برودكسيون ديالنا ولا باش نقادو لو برودوي ديالنا.
الوغ عرفنا بان حنا لا مان دوفر ou bien le traitement de salaire il y a un salaire de base. Alors salaire de base هذا في هذه الحالة كنعتبروه salaire par exemple fixe, c'est une charge fixe supportée par l'entreprise. déjà les salaires de base هادو كتعتبروا واخا انهم داخلين في لا شارج ديريكت ولكن كتعتبروا لي سالير فيكس. صافو دير هاد لي شارج هادو كتحملهم لونتربريز هاد الشهر وغتحملهم الشهر الجاي وغتحملهم نابا. ولكن كنعرفوا بان كذلك بان في لي سالير دايرين باغ اكزومبل لي جور سوبليمونتير. لي جور سوبليمونتير هادو سو سون اوسي دي شارج اللي كيدخلوا في لا مان دوفر يعني داخلين في لا مان دوفر ولا نو سون با دي شارج فيكس. تقدر تقول لي جور سوبليمونتير ديال هاد الشهر ماشي هما لي جور سوبليمونتير الشهر الجاي. دونك فهاديك لا شارج ديريكت اللي سميناها حنا لا مان دوفر ديريكت راه مفرقين فيها دي شارج ديال لي شارج فاريابل وفيها دي شارج ديال لي شارج فيكس. لا ميم شوز بور لي شارج باغ اكزومبل دابروفيزيون. لي شارج دابروفيزيونمون هادو هما لي شارج كنعتبروهم غالبا دي شارج انديريكت. باغ اكزومبل دي شارج انديريكت كنزيدوهم مثلا في لو كو داشا. هاد لي شارج انديريكت فيهم واحد لا بارتي اللي هي باغ اكزومبل ديريكت. مثلا لا بارتي ناخدو باغ اكزومبل لي شارج دو ترونسبور. لا بارتي باغ اكزومبل كونسيرنونت لي دوتاسيون دامورتيسمون دو ماتيريال دو ترونسبور. الوغ لو ماتيريال دو ترونسبور كتكون عنده واحد لا شارج اللي هي ديريكت هي الدوتاسيون. ولكن هذاك الماتيريال دو ترونسبور نقدروا نخسروا عليه دي زوطخ شارج. مثلا هاد الشهر هذا نقدر مثلا هاد الماتيريال دو ترونسبور وقع فيه واحد البار نمشي نصايبو. دونك هادي شارج اوتر شارج غادي نزيدوها. يقدر هاد الماتيريال دو ترونسبور باغ اكزومبل لو كونسوماسيون ديال لي كاربورون هاد الشهر ماشي هي لو كونسوماسيون الشهر الجاي. دونك هادي سي اون اوتر شارج فاريابل. دونك عندنا واحد لا شارج انديريكت ولكن فوش هاد لا شارج انديريكت il y a دي شارج فاريابل وفيهم دي شارج كتسموا دي شارج فيكس. Alors شنو هما لي شارج ديريكت اون جينيرال؟ لي شارج ديريكت اون جينيرال باغ اكزومبل لي ماتيير بروميير لي فري دو ديستريبيسيون لا سوتريتونس تو سا سوسابل لي شارج ديريكت. فاش في لي شارج فاريابل في لي شارج ديريكت يعني لا بارتي فاريابل في لي شارج ديريكت كنلقاو هادشي. نقدروا ندوزو مثلا لا بارتي variable في لي شارج انديريكت نقدروا نلقاو لينيرجي الفيول الالكتريسيتي لو بتي توتيلاج لا فورنيتور دي فيرس اكسيتيرا. لي شارج ديريكت لي شارج فيكس في لي شارج ديريكت ممكن نلقاو باغ اكزومبل لي مان دوفر نلقاو لي دوتاسيون او زامورتيسمون دي ماشين افيكتي على لا فابريكاسيون دي برودوي اكسيتيرا. نقدروا نلقاو دي شارج انديريكت مثلا لو بيرسونيل ادمينستراتيف لو دوتاسيون او زامورتيسمون دي باتيمون اي ماشين اور برودكسيون اكسيتيرا. دونك la classification des charges qui a 4 catégories de charges. Il y a les charges directes et les charges indirectes. Les charges directes, ممكن نفرقوهم les charges variables et les charges fixes. Et la même chose pour les charges indirectes, ممكن نفرقوهم les charges variables et les charges fixes. On disait d'abord le coût complet, introduction. فرقنا بين هاد les deux méthodes. Qu'est-ce que le coût complet et qu'est-ce que le coût partiel? Alors le coût complet ça veut dire de chaque produit, يعني كنركزوا على كل produit le coût complet d'un produit. Et obtenu en incorporant toutes les charges directes et indirectes, et ils dépendent d'un mode de répartition des charges indirectes et comportant une part d'arbitraire. Ça veut dire le montant change avec la méthode retenue. Alors le coût complet, شنو هو le coût complet? Le coût complet يقول لك حسب les charges حسبهم فرقهم دي charges directes دي charges indirectes ودير لهم لامبوتاسيون ديالهم او دير لهم لافيكتاسيون في لو كو ديريكتومون. ملي كنمشيو مثلا كنبغيو نحسبو لو كو داشا ايكال كوا لي شارج ديريكت كنديرو فيهم لو بري داشا بلس لي شارج انديريكت كنديرو فيهم دوك لي شارج اللي كيجيونا من لابروفيزيونمون كنحسبو لو كو داشا. دونك هذا سي ان كو كومبلي. بغينا نمشيو باغ اكزومبل لو كو دو برودكسيون. لو كو دو برودكسيون تيقول لك جيب لو كو داشا اعتبرو شارج ديريكت زيد معاه لي زوطخ شارج ديريكت اللي ممكن نزيدو تسميهم لا مان دوفر لا فورنيتور اكسيتيرا. هادو كتعتبرو دي شارج ديريكت. زيد عليهم لي شارج انديريكت كتمشي كتشوف لي زاتولي اللي خدام عليهم بين اللي كنسميو لي سيكسيون اناليتيك. هاد لا سيكسيون شحال هاد لا شارج انديريكت. دونك في لو كو كومبلي كنركزو بزاف على لي شارج ديريكت اي لي شارج انديريكت هما اللي كندخلوهم في هاد لو كو. Le coût partiel. Le coût partiel sont obtenus en incorporant que certaines catégories de charges. Alors le coût partiel تيقول لك انا بغيت نحسب لو كو بارسال ما كتدخل فقط ماشي لي شارج كامل ولكن كتدخل غير واحد الكاتيجوري دي شارج فاريابل
ديريكت مثلا نقدروا ندخلوا لي شارج فاريابل مع لي شارج انديريكت فيكس. هذا كو بارسيال. ما كنركز دوك ربعه لي كلاسيفيكاسيون اللي شفنا في الكلاسيفيكاسيون دي شارج ما تناخذهمش كامل وندير لهم لافيكاسيون في لوكو، تناخذ فيهم غير شي وحدين. يا اما كناخذ مثلا ديريكت فاريابل وديريكت ان فاريابل فيكس ونخدم عليهم، اولا ناخذ ديريكت مع لي شارج فاريابل انديريكت. دونك هذه كتسمى ان كو بارسيال، يعني ما كملناش لي شارج كامل خدمنا بهم، خدمنا فقط بكلك شارج. Alors on a 3 coûts partiels sur en œuvre. C'est-à-dire le coût partiel كنخدموا عليهم. كاين لو كو فاريابل. لو كو فاريابل هاد لو كو هذا كنخدموا به فقط بلي شارج فاريابل. صافودير كنمشيو لي شارج فاريابل ديريكت لي شارج فاريابل انديريكت وكنحسبهم وكندخلهم في لو كو، كنقول عندي هذا ان كو فاريابل. دونك بيان سور لو كو فاريابل reconstitue une partie de coût complet. Il y a le coût direct. لو كو ديريكت هاد لو كو كتقول لك خدم غير بلي شارج ديريكت، لي شارج انديريكت ما كندخلهمش، كنشوفوا شنو هما لي شارج ديريكت. الوغ بيان سور شاك كو كيعطينا واحد لا سينيفيكاسيون كتكون عنده واحد لامبورطونس في الاناليز في الاناليز ديال لا برودكسيون ديالنا، في الاناليز ديال لو كو دو روفيان اكسيتيرا. Il y a aussi le coût, les coûts spécifiques. Alors, les coûts spécifiques, moi, du coup, كنعتبرهم انايا كنركز على دي شارج سبيسيفيك. مثلا كنركز على لا شارج انديريكت كاملها ونركز على لا شارج فاريابل ديريكت، كنجمع هاد الثلاثه هادو وتنقول انا غنخدم على هاد لو كو هذا سي ان كو سبيسيفيك. Alors le choix entre ces différentes méthodes de coût partiel dépend de l'importance relative des différents types de charges et la nature des décisions à prendre. Alors هاد le choix ديال هاد لو كو هادو يعني ديبون دو كوا ديبون دو لاناليز اللي بغينا نديرو، بغينا نشوفو شنو مثلا بغينا ناخدو واحد ديسيزيون، مثلا واحد البرودوي مبقيناش بغينا نديرو ليه لا برودكسيون ديالو، مثلا واحد البرودوي مثلا بغينا نشوفو حنا مثلا في لا سيكسيون حنا كنديرو لا برودكسيون دو 3 او بيان 4 برودوي وركزنا عليهم، بغينا واحد البرودوي ننقشوه نحيدوه. دونك هنا كنحاولو نمشيو نشوفو هاد لي كو بارسيال ونخدمو عليهم باش نحددو هاد لو باش نشوفو شنو هو لو كو اللي غادي نحيدو ولا شنو هو البرودوي اللي غادي نحيدو. كنختارو واحد لا ميثود، يا اما لو كو فاريابل ونركزو فقط على لي شارج فاريابل، اولا ناخدو لو كو ديريكت ونركزو على لي شارج ديريكت، اولا ناخدو لو كو سبيسيفيك ونركزو على كلك شارج. دونك لا ميثود دو كو فاريابل شنو غادي نشوفو فيها؟ دونك حنا هنا تعرفنا على ان كاين لا ميثود دو كو بارسيال. لا ميثود دو كو بارسيال فيها 3 ميثود، فيها لا ميثود دو كو فاريابل، لا ميثود دو كو ديريكت اي لا ميثود دو كو سبيسيفيك. الو حنا غنركزو على لا ميثود دو كو فاريابل، غنتعرفو على هاد لا ميثود. دونك parmi les méthodes de coût partiel il y a la méthode de coût variable. Alors la méthode de coût variable باش غنشوفو في هاد لا méthode de coût variable غنشوفو 3 éléments. غنشوفو لا direct costing. Alors la direct costing هذه واحد لا ميثود دو كو فاريابل، يعني هي اللي كتسمى في ابري بلونغلي ديال لو كو فاريابل. غادي نشوفو لو سو دو رونتابيليتي وغنشوفو دو ميم لامبوتاسيون راسيونال دي شارج، بيان سور لامبوتاسيون راسيونال دي شارج فيكس. الو غادي نبداو بلا ميثود ديريكت كوستينغ. كتكون لا ميثود ديريكت كوستينغ. الو نديرو ان رابيل. الو عندنا بالنسبه لو كو كومبلي اون جينيرال ايكال les charges indirectes, les charges directes plus les charges indirectes. هذه شناها في لا ميثود دو كو كومبلي. alors لو كو كومبلي هنا ما كندخلوش في لا نوسيون ديال لو كو فاريابل لو كو فيكس، فقط les charges directes plus les charges indirectes. les charges directes اش تلقاو فيهم دي charges فيكس ديريكت plus دي charges فاريابل ديريكت. alors les charges directes يمكن نفرقوهم دي charges فيكس et دي charges فاريابل. Les charges indirectes كهما فيهم دي charges فيكس indirect وفيهم دي charges variables indirect. donc voilà la répartition. ملي كنجمع لي charges فيكس ديال indirect مع لي charges فيكس direct كيعطيوني لو كو فيكس. alors voilà le coût fixe égale à quoi? égale la somme ديال لي charges فيكس soit direct soit indirect. ملي كنجمع لي charges variables indirect مع لي شارج فاريابل ديريكت كيعطيوني لو كو فاريابل. دونك لو كو فاريابل عنده علاقه بلي شارج فاريابل. لي كو فاريابل بلس لو كو فيكس كيعطينا اوتوماتيكمون لو كو كومبلي. دونك لو كو كومبلي ممكن نحسبوه من لي شارج ديريكت و لي شارج انديريكت، ممكن نحسبوه كذلك من لو كو فاريابل بلس لو كو فيكس.
Alors, qu'est-ce que la méthode direct costing? Alors, le direct costing traduit en français par le coût opérationnel, ou bien qui signifie le coût variable. C'est une méthode qui ne retient que les charges variables, qu'elles soient directes ou indirectes dans le coût des produits. Donc, voilà la méthode de direct costing كتركز لنا فقط على لو كو فاريابل، يعني ما كتشوفش لنا لو كو فيكس. لو كو فيكس ما كتركزش عليه، كتركز بالضبط على لو كو فاريابل. دونك هاد لو كو فاريابل شنو كيساوي لي شارج فاريابل ديريكت بلس لي شارج فاريابل انديريكت. دونك انا كنمشي ما كنبقاش نشوف واش ديريكت ولا انديريكت، لا كلاسيفيكاسيون ديريكت انديريكت ما كنبقاش نهتم بها، وانما كنبقى نهتم فقط بلا كلاسيفيكاسيون فاريابل فيكس. دونك لو كو فاريابل égal à quoi? Égal les charges directes, variables directes, plus les charges variables indirectes. Alors, le direct costing, alors le coût variable ne comprend que des charges opérationnelles variables en fonction d'un niveau d'activité. يعني كنحاولوا نشوفوا لي فونكسيون. ملي كنهضروا على لو نيفو داكتيفيتي شنو كنقصدوا بلو نيفو داكتيفيتي؟ كنقصدوا به اون جينيرال لو شيفر دافير. الو كلما كان لو شيفر دافير كبير كلما كان لو نيفو داكتيفيتي مزيان، كان شيفر دافير صغير كتكون لو نيفو داكتيفيتي اقل. الو ملي كنسمعوا هاد لو تيرم ديال لو نيفو داكتيفيتي، لو نيفو داكتيفيتي كنربطوه بلو شيفر دافير réalisé lors de la production, lors de l'activité de l'entreprise. Alors, le coût ne comprend que des charges opérationnelles. Le coût variable, bien, de la méthode de direct costing, le coût variable. Ça veut dire le coût fixe, alors, la méthode de coût variable permet donc de faire apparaître par produit ou par activité. يعني كنخدموا عليها يا إما بالبرودوي، يعني كنركزوا على كل برودوي ونحسبوا له لو كو فاريابل ديالو. مثلا كنديروا 3 برودوي بيان 4 برودوي، كل برودوي كنحسبوا له لو كو فاريابل ديالو، نحسبوا لو كو فاريابل ديال البرودوي الاول، لو كو فاريابل ديال البرودوي الثاني، ولو كو فاريابل ديال البرودوي الثالث اكسيتيرا. اولا كنركزوا على لاكتيفيتي اون جينيرال. باغ اكزومبل لونتربريز كدير لا برودكسيون ديال واحد البرودوي، وبغينا نركزوا حنا على هاد لاكتيفيتي ديال مثلا لونتربريز كدير 3 اكتيفيتي. تقدر تكون كدير مثلا اكتيفيتي كدير لا برودكسيون ديال البرودوي، وتقدر دير اوتر اكتيفيتي مثلا لا بريستاسيون ديال لي سيرفيس، مثلا كدير دي سيرفيس. دونك هنا عندي 2 اكتيفيتي، ممكن نحسب لو كو فاريابل ديال لاكتيفيتي الاولى ولو كو فاريابل ديال لاكتيفيتي الثانيه. شنو لوبجيكتيف ديال لو كو فاريابل؟ هو اللي كيوري ليا شنو هي لاكتيفيتي بيرفورمانت، يعني لاكتيفيتي اللي مزيانه لونتربريز تخدمها. Alors, après la déduction du coût fixe, alors من بعد ما كنحسب لو كو فاريابل، يعني كنشد لو كو فاريابل وكنقصو من الشيفر دافير. لو كو فاريابل نحيدو من الشيفر دافير كيعطيني لا مارج سور لو كو فاريابل، ونقص عاوتاني la déduction du coût fixe. Donc كنعمل ليا نحصل على le résultat courant de l'activité. Alors la marge, cette marge constitue un indicateur de gestion qui mesure la performance d'un produit ou d'une activité, sa rentabilité et sa contribution à la couverture des charges fixes. Alors شنو هو la marge? La marge sur le coût variable هو le chiffre d'affaires, ça veut dire le niveau d'activité إليميني، يعني كنحيدو منو لي شارج فاريابل كيعطيني واحد المارج. هداك المارج هو اللي كيعطيني فكرة أنا على لاكتيفيتي ديالي. مثلا واحد البرودوي خرج ليا لا مارج نيجاتيف، دونك اوتوماتيكمون هاد البرودوي خصني نحيدو مخدامش ليا. واحد البرودوي مثلا لا مارج ما كيريكوبيريش ليا لي شارج فيكس، هاد البرودوي هدا خصني نحيدو مخدامش. واحد لاكتيفيتي عطاتني لا مارج حتى هي نيجاتيف، هاد لاكتيفيتي خصني نقسم مبقيتش نخدمها نشوف شي اكتيفيتي أخرى. دونك la marge sur le coût variable كيعطيني فكرة على لا بيرفورمانس ديال البرودوي والاكتيفيتي، كيعطيني فكرة على لا رونتابيليتي، صافي دير لو روندومون المردودية ديال البرودوي، اي سا لا كونتريبيسيون على كوفرتور دي شارج فيكس. كيفاش ممكن يغطي ليا لي كو فاريابل، كيفاش يمكن ليه يغطي، كيفاش يمكن ليه يعوض ليا لي شارج فيكس. Alors comment utiliser le direct costing؟ يعني كيفاش كنخدمو بهاد لا méthode direct costing؟ Alors l'utilisation de la méthode nécessite une identification des charges variables. إذا أول حاجة كنحاولو نخدمو بها فهاد لا méthode أنا خصني نحددو ونضبطو أشنا هما لي شارج فاريابل اللي خدامين بهم. يعني كخصني نرجع ندير واحد الرودريسمون ديال لي شارج ونحاول نخرج فقط لي شارج فاريابل. Alors de chaque sorte de l'entreprise،
Les centres de l'entreprise, on a le centre d'achat, centre de production, centre de distribution. On a là les centres, donc 3 centres principaux. Chaque centre, on peut faire des sections analytiques. Maintenant, comme sur le centre de production, on peut faire plusieurs sections. On peut faire maintenant atelier 1, atelier 2, atelier 3, etc. Donc, on a droit là les centres de l'entreprise. Donc, on a 3 centres analytiques principaux. Il y a le centre d'achat, le centre de production, et bien de fabrication, et le centre de distribution, et bien le centre de vente. Alors, le coût variable obtenu permettant le calcul d'une marge sur le coût variable par produit, ou bien par activité. Est-ce que ça veut la marge sur coût variable? MCV, ou bien M sur CV, c'est égal le chiffre d'affaires éliminé du coût variable. Le résultat analytique courant égale la marge sur le coût variable moins les charges fixes. Alors les charges incorporées sont préalablement classées. Donc les charges اللي خدنا l'incorporation في le coût تخدم لهم واحد الكلاسمون من قبل. Et le sont des charges variables pour les achats, on a le centre. Les charges variables pour la fabrication et les charges variables pour les ventes. De même chose pour les charges fixes pour les achats, les charges fixes pour les fabrications et les charges fixes pour les ventes. Alors on a là les charges fixes. Autre classification des charges. On a l'incorporation, on a les charges اللي كندخلوهم حنا في le coût. Alors خصنا نشيرو لواحد النقطة مهمة وهي أن هاد لي كو هادو بين هاد لي شارج هادو بارفوا تيخصنا نقسو منهم دي برودوي ميم سي لو سون فاريابل تيكونو على دي زوتر برودوي كديرهم لونتربريز هاد لي برودوي هادو لي هما هاد لي شارج هادو فيهم واحد لابارتي اللي كيمكن ليها دير هاد البرودوي هذا دي زوتر برودوي ماشي لو شيفر لو شيفر دافير هو لو برودوي اللي كنركزو عليه حنايا برينسيبالمون مي ليكزيست دي زوتر برودوي كاينين دي برودوي اخرين اللي ممكن هاد لي شارج هادو ننتجهم مثلا لي برودوي فينونسي ممكن يكون عندنا نوسيون بلي شارج كاين دي شارج فينونسي وهادوك لي شارج فينونسي او ميم طون كيعطيونا دي برودوي فينونسي دونك هنا انا ما كنركزش على لي شارج اللي كينتجوا ليا نامبورط كيل برودوي مي كنركز على لي شارج فقط اللي كيعطيونا لو شيفر دافير لان هما ديستيني ا لا فون ديستيني ا لا برودكسيون دي برودوي بور لي فوندر يعني لي شارج اللي كنوجهوهم لا برودكسيون بالضبط دونك هنا كنخصنا نديرو واحد لو غوتريتمون كنخصنا نعيدو واحد لو غوكلاسمون يعني ملي كيكون عندي واحد الشارج فاريابل جلوبال كنحاول نحيد منها لا برودكسيون ديالها ونخرج لا شارج نيت فاريابل نيت الوغ لا ميثود دو كو فاريابل كنخدمو بلي شارج فاريابل نيت ابري لا ديدكسيون دو كوا لا ديدكسيون دي برودوي et les produits les autres produits qui s'appellent les produits accessoires de l'entreprise. Alors l'utilisation de la méthode permet de déterminer des produits à supprimer. Ce sont uniquement sur donc la MCV négative. Alors un produit bien une activité qui تعطيني la marge sur le coût variable négatif, هاد l'activité bien le produit خصني نحيدو. Alors le taux de MCV, ça veut dire le taux de la marge sur le coût variable. Alors mesure la part de marge dégagée par le produit pour 100 dirhams de chiffre d'affaires. Ça veut dire كل 100 درهم من chiffre d'affaires 100 درهم de chiffre d'affaires شحال فيها ديال لو كو فاريابل. هادشي هو المفهوم ديال لا مارج شحال مشات فيها في الكو فاريابل. دونك هاد لا مارج هذا كيفاش كنحسبوه بين لو طو ايغال لو ام سي في ça veut dire la marge sur le coût variable divisé par le chiffre d'affaires fois 100 ok exprimé en pourcentage. Donc le tableau des résultats différentiels دابا كيفاش كنحدد هاد لو كو فاريابل كيفاش كنحسب هاد لو résultat analytique pour plusieurs produits مثلا عندي produit 1 produit 2 produit 3 le produit 1 كيعطينا le chiffre d'affaires c'est 1 le produit 2 كيعطينا le chiffre d'affaires c'est 2 et le produit 3 كيعطينا le chiffre d'affaires c'est 3 من بعد كنحسب لي شارج فاريابل اللي مشاو للبرودوي 1 les charges variables de produit 2 et les charges variables de produit 3. D'abord, on va la marge sur le coût variable. La marge sur le coût variable de produit 1, x égale C1, ça veut dire le chiffre d'affaires de produit 1, moins les charges variables de produit 1. Pour le produit 2,
la marge sur le coût variable c'est y égale le chiffre d'affaires produit 2, ça veut dire le chiffre d'affaires réalisé après la vente du produit 2, le produit 2, moins les charges variables de produit 2. Et de même pour les charges 3, pour la marge sur le coût variable de produit 3. Alors, la marge sur le coût, la marge, donc la marge l'interprétation ديالو اشنا هي. Donc la marge اللي كيخرج ليا صغار، يعني كنقارن لي مارج اللي عندها اصغر مارج او لا عطاتني واحد لا مارج اللي هو نيجاتيف خصنا نحيدوها. يعني هاد لا برودكسيون هادي ما خداماش، هاد لو برودوي هذا غيشكل لنا بالنسبه لنا حنايا واحد البيرت، غادي يشكل لنا واحد الريسك دو برودكسيون. دونك وإلا عندي مثلا 3 برودوي وكنلقى واحد البرودوي اللي كيعطيني واحد لا مارج كبير بزاف، دونك كنركز على هذاك البرودوي ونحيد لي برودوي اللي كيعطيوني لي مارج قلال او لي مارج نيجاتيف. من بعد كنحسب لي شارج فيكس. لي شارج فيكس انا ما كيهمنيش، كنحسب لي شارج فيكس ديال لي برودوي كامل. عاد كيمكن نستنتج لو ريزولطا ديال هاد لي برودوي كامل ايغال اكس، سافو دير لا مارج sur le coût variable A plus la marge sur le coût variable de produit 2 plus la marge sur le coût variable de produit 3 moins les charges fixes. كيمكن نحصل على le résultat courant. هادي كتسمى لو طابلو تي دي سامبل، مي en réalité كنخدمو بلو طابلو دي résultats ديفيرونسيال تي دي ايفولوير. هاد لو طابلو اشنو كنديرو فيه؟ تو سامبلومون على كلاسيفيه ديال ميثود سامبل. كنديرو لو شيفر دافير اور تاكس هو الاول، تنقسمو لي رابي لي روميز لي ريستورن اكوردي. الوغ هادشي بحال اللي كنا كنشوفو في لو غودغيسمون ديال لي سول جيستيون في لاناليز ديال لا بيرفورمانس ديال لاكتيفيتي في الدياغنوستيك فينانسي. دائما لو شيفر دافير كنحيدو منو لي روميز لي ريستورن اكوردي. لي روميز لي ريستورن اكوردي هادو سون دي برودوي انا كنعتبر بلان هادو اكوردي، هادو سون pardon, ce sont des charges اللي كتخطرهم لونتربريز تنحيدوهم باش نحطو لو شيفر دافير بلا فالور اكزاكت ديالو، بلا فالور ريال ديالو. يعني مثلا كتقول لي مثلا عندي واحد لو شيفر دافير ديال مليون ديال الدرهم، ولكن انا استافدوا معايا هاد الناس اللي شراو عندي بواحد 10000 درهم ديال لي رابي، دونك ديك 10000 درهم خصني نحيدها انايا من هذاك المليون ديال الدرهم. plus les achats revendus de marchandises. Donc هنا كنحاول نحدد لو شيفر دافير اللي هو ريال. plus les achats revendus de marchandises ou bien de produits finis ou bien etc. moins les 3 R obtenus égale le coût d'achat net. Donc تنخدم بلو coût d'achat net plus les charges variables d'approvisionnement تعطوني le coût d'achat variable des marchandises vendues ou bien des produits que j'ai acheté le produit اللي كنستعملهم انايا في لا برودكسيون ديالو. من بعد كنحسب لا مارج sur le coût d'achat variable، كنخدم على لا مارج دو coût d'achat moins les charges variables de commercialisation، تلقى لا مارج sur le coût variable. من بعد كنزيد لي شارج فيك، كنحسب لي شارج فيك كنزيد d'approvisionnement de commercialisation d'administration وكنلقى البرودوي فيكس. يعني كيما قلت لكم ممكن ان لو شيفر دافير يكون جايني من دي زوت، يعني لي شارج اللي كنخدم عليهم انا فيكس ممكن يمشيو ليا لدي زوت برودوي لي زوت اليمون. دونك كنحيد لي زوت برودوي فيكس وتعطينا لو ريزولتا كورون. Méthode 2, nous allons voir maintenant quel est le seuil de rentabilité. Alors, définition du seuil de rentabilité. Alors, c'est le montant de chiffre d'affaires hors taxe à réaliser au cours d'une période pour atteindre un équilibre, c'est-à-dire un résultat égal à 0. Alors, شنو هو le chiffre d'affaires اللي غادي ندخلو انا باش نوصل للإكيليبر. سابودير داكشي اللي غنكون خسرت ديال لي شارج ايكال داكشي اللي غادي نكون دخلت ديال لو شيفر دافير. هذا هو يعني بحال كنقول لها باش نرد انا لو شيفر دافير اللي كنرد به لي شارج اللي خسرت. هذا هو اللي كيتسمى لو سوي دو رونتابيليتي. دونك لو سوي دو رونتابيليتي سي ان شيفر دافير، يعني واحد لو مونطون من شيفر دافير. مثلا ملي تنقولو عندنا لو شيفر دافير فيه مليون ديال الدرهم، هذاك مليون درهم خسرت انايا مثلا 700,000 درهم. دونك ديك 700,000 درهم هي اللي غتسمى بالنسبه لي انا لو سوي دو رونتابيليتي. يعني كتسمى بان بقيت رابح شحال
300,000 درهم. دونك لو سو دو رونتابيلتي سو لو شيفر دافير اللي كيمكن نرد به انا كوا لي شارج ديالي، او بيان لو شيفر دافير اللي كيعطيني لو ريزولتا ايكال 0. Alors, le total des charges égale le total des produits. Et le voilà le chiffre d'affaires qui atteint le total des charges égale le total des produits. Alors, quand le seuil de rentabilité est dépassé, la société réalise des bénéfices. Alors, on que le chiffre d'affaires فوق كبر من le seuil de rentabilité, هنقول بأن la société réalise des bénéfices. Quand le seuil de rentabilité n'est pas atteint, ما كنوصلش للسeuil de rentabilité, ça veut dire les chiffres d'affaires اللي دخلت انا ما وصلونيش للسeuil de rentabilité, هنا كنقول بأن la société réalise une perte. Alors le seuil de rentabilité peut se décliner en nombre de jours de chiffre d'affaires. Ça veut dire le seuil de rentabilité ممكن نعبر عليها كذلك بالنمبر دو جور. شحال خصني ديال الوقت باش نرد لو شيفر دافير ديالي، يعني هنا شحال ديال الوقت شحال ديال المده خصني باش نرجع لي شارج ديالي. دونك هنا كنهضروا على النوسيون ديال لو بوا مور. الوغ لو بوا مور ممكن تكون اون دات، سافو شحال ديال الوقت ممكن تكون ان كونتيتي، يعني شحال خصني نبيع ديال البرودوي باش نرد لي شارج ديالي. دونك هنا كنهضروا على لو بوا مور ان كونتيتي. دونك le seuil de rentabilité peut se décliner au nombre de jours de chiffre d'affaires, ou bien au nombre de mois de chiffre d'affaires et en quantité de produits à vendre. Donc là, cette déclination est appelée alors le poids mort. Alors les hypothèses et remarques. Alors باش نحسبوا هاد لو seuil de rentabilité، عندنا واحد l'hypothèse، عندنا واحد الفرضية دائما كنعتبروها، وهي أن le coût variable est toujours proportionnel au niveau de l'activité. كنقول كاين واحد لا بروبورسيوناليتي، كاين واحد التناسب ما بين لو كو فاريابل اي لا نيفو داكتيفيتي. الوغ لو نيفو داكتيفيتي هو اللي هضرنا عليه سابقا وقلنا هو الشيفر دافير. دونك كاين واحد التناسب ما بين لو كو فاريابل اي لو نيفو داكتيفيتي، سيتادير بروبورسيونال او شيفر دافير، بمعنى ان لو كو فاريابل كيساوي لو شيفر دافير فواحد العدد، هذا هو اللي كتسمى لا بروبورسيوناليتي. يعني لو شيفر دافير يعني لو كو فاريابل ممكن يكون هو لو شيفر دافير مضروب في واحد العدد معين، هذه اللي كتسمى لا بروبورسيوناليتي. دونك نعتبروا هاد ليبوتيز ان لو شيفر دافير اي توجور بروبورسيونال او بيان باردون لو كو فاريابل اي توجور بروبورسيونال او شيفر d'affaires. Donc la marge sur le coût variable est donc elle est aussi proportionnelle à l'activité. Alors donc nous avons le coût variable proportionnel au chiffre d'affaires. Donc la marge elle va être proportionnelle au chiffre d'affaires. Donc la marge, la marge variable, la marge sur le coût variable, c'est le chiffre d'affaires moins la marge, moins le coût variable. Donc il a que le coût variable proportionnel à le chiffre d'affaires, donc automatiquement la marge تاعي غادي تكون proportionnelle مع le chiffre d'affaires. alors ممكن نعطي واحد ديمونستراسيون كهادي. alors ممكن نعطيو ديمونستراسيون. alors le coût variable, le coût variable هو C V égale par exemple alpha fois le chiffre d'affaires. La marge variable, la marge sur le coût variable égale le chiffre d'affaires moins le coût variable égale le chiffre d'affaires moins, alors le coût variable قلنا هو alpha fois le chiffre d'affaires, donc égale 1 moins alpha fois le chiffre d'affaires. Donc on a une proportionnalité entre la marge sur le coût variable et le chiffre d'affaires. Toujours, si le coût variable proportionnel au niveau d'activité, donc automatiquement la marge sur le coût variable elle est aussi
proportionnel au niveau de l'activité. Donc, alors le résultat est nul, R égale à 0, lorsque le marge sur le covariable est égal au montant des charges fixes. Alors, on que le marge sur le covariable égal. Alors, là, le résultat égale la marge sur le covariable moins les charges fixes. Alors, il est égal à 0, donc la marge sur le covariable égale les charges fixes. Donc, le résultat est nul lorsque la marge sur le covariable est égale au montant des charges fixes. Le chiffre d'affaires permettant d'annuler le résultat présente le seuil. Alors, le chiffre d'affaires qui a le résultat égal à 0, c'est le seuil de rentabilité. Alors, la marge sur le covariable permet alors de couvrir le montant des charges fixes. Alors, méthode de détermination de SR. SR, c'est le seuil de rentabilité. Alors, le taux de marge sur le coût variable égale la marge sur la charge variable divisé par le chiffre d'affaires réalisé. Alors, je vais calculer la marge sur le chiffre d'affaires, ça veut dire les charges variables moins le chiffre d'affaires divisé par le chiffre d'affaires réalisé et obtenir le taux de marge sur le coût variable à T. Aussi, je vais établir l'équation de la droite des charges variables. De la marge des charges variables, le MCV égale T fois le chiffre d'affaires. On a la proportionnalité entre la marge du chiffre d'affaires, la marge du covariable et le chiffre d'affaires. Donc, MCV égale T fois le chiffre d'affaires. Là, maintenant, je vais déterminer le seuil de rentabilité. Alors, on a deux méthodes pour déterminer le seuil de rentabilité. Il y a la méthode graphique. يعني كان ممكن نخرجوا لو سو دو رونتابيليتي ونوتيليزيو لا ميثود غرافيك وكان لا ميثود الجبريك غادي نشوفوها كيفاش كنخدمو بها حدايا. لا ميثود غرافيك اشنو كندير؟ اول حاجه كنرسم لا دغوات دي زابسيس اللي هو كيمثل لي شيفر دافار. من بعد كنرسم لا دغوات دي زوردون يعني كنرسم محور الافاصيل كندير فيه لي شيفر دافار والمحور الاراتيب كندير فيه لي شارج. كنرسم لا دغوات ريبريزونطون لي شارج فيكس. الوغ بعد ما كنحسب لي شارج فيكس هادو فيكس هادو مكيتبدلوش لي فالور ديالهم كيما بغا يكون لو شيفر دافير لي شارج غاست فيكس. كنرسم هاد لا دغوات ديال لي شارج فيكس. كنشوف مثلا لو مونطون دي شارج فيكس شحال كيساوي كنقيدو هنايا في لا دغوات ديال لي زابسيس ونرسم هاد لا دغوات هوريزونطال. من بعد كنرسم لا دغوات دو لو ام سي في. هاد لا دغوات هادي هاد لا دغوات راه تري سامبل باش كترسم. كيفاش كنرسمها؟ اولا كدوز من هاد لو بوين زيرو. من بعد كنرجع كنشوف شحال عندي لو شيفر دافير اللي عندي في المعطيات وشحال هي لا مارج اللي حسبت كنمثلها بواحد البوا وكنرسم هاد لا دغوات هادي. الوغ هاد لا دغوات هادي ديال لا مارج دو كو فاريابل سور لو كو فاريابل مع لا دغوات دي شارج فيكس كيتقاطعو فواحد البوا. هاد البوا هادي اشنو كتعني هاد البوا هادي؟ كتعني بان لا مارج sur le covariable égale les charges fixes. Alors, nous avons la marge sur le covariable égale les charges fixes. On a le chiffre d'affaires correspondant. On a le SR, c'est le seuil de rentabilité. Donc, la méthode, elle est très simple. Il faut déterminer les charges fixes. Il faut déterminer la marge sur le covariable. L'équation de là, on change le seuil de rentabilité. C'est la méthode graphique. Maintenant, la méthode algébrique. Comment déterminer le seuil de rentabilité en utilisant la méthode algébrique? Alors, on a, lorsque le chiffre d'affaires égale le seuil de rentabilité, on a le résultat égal à 0. Le résultat, c'est-à-dire le MCV égale CF. La marge sur le coût variable égale le coût fixe. Les charges fixes, pardon.
Donc, la marge sur le coût variable égale T fois CA. CA, ça veut dire le chiffre d'affaires égale SR. Ça veut dire T fois SR égale à les charges fixes. Donc, le seuil de rentabilité égale les charges fixes divisé par le taux de marge sur coût variable. Donc, tout simplement, تنحسب les charges fixes, تنحسب le taux, تندير la division ديالهم. هاد la formule تنطبقها مباشرة. Seuil de rentabilité égale les charges fixes divisé par le taux de marge sur le coût variable. Maintenant, le poids mort. Alors, le poids mort il est en date. C'est la date à laquelle le seuil de rentabilité a été réalisé, ou bien sera atteint, si on a la prévision. On a en quantité, c'est la quantité vendue de produits pour laquelle le seuil de rentabilité a été ou sera atteint. Et on a aussi un montant. Ça veut dire en dirham. C'est le chiffre d'affaires pour lequel le seuil de rentabilité a été ou sera atteint. Donc, on a le seuil de poids mort. Alors, le poids mort en montant, il y a le seuil de rentabilité. Donc, parfois, tu veux le faire en date, parfois, tu veux le faire en quantité. En date, c'est quoi? C'est la date, c'est une date. يعني بشحال من شهر شحال من نهار شحال د الوقت خصنا باش نوصلو باش تولي لا مارج باش نوصلو لهاد لو سوي دو رونتابيليتي. Maintenant le calcul de poids mort. Alors en montant le poids mort égale le seuil de rentabilité. En montant ممكن نقولو نحددو le poids mort بالدرهم شحال هي en montant total. Maintenant, en quantité, le poids mort, c'est le seuil de rentabilité divisé par le prix de vente unitaire. يعني بشحال بعنا البرودوي l'unité unitaire ديالو. Quand je donne le seuil de rentabilité, نقسموه على le prix de vente unitaire. Et enfin, en date, le produit, ou bien le poids mort égale le seuil de rentabilité divisé par le chiffre d'affaires périodique. اش نقصدو périodique؟ حنا كنعرفو بان الكونتا اناليتيك parfois تنديروها على 3 شهور، parfois تنديروها على 6 شهور، parfois تنديروها على 4 شهور، على عام، المهم كلها كيفاش كيدير الكونتا اناليتيك ديالو، كل كيديرها على شهر الى اخره. دونك هادي هي لا بيريود. دونك حنا لو شيفر دافير اللي غنخدمو عليه غنخدمو على لو شيفر دافير اللي تغاليزا في هاديك البيريود. ميمكنش ليا نكون كندير الكونتا اناليتيك على 3 شهور ونبدا ندخل لو شيفر دافير ديال 6 شهور. دونك 3 شهور هادي هي البيريود. دونك le seuil de rentabilité divisé par le chiffre d'affaires périodique fois la période d'activité. Alors, la période d'activité peut être 12 mois, 6 mois, 3 mois, etc. Mais il est préférable d'exprimer la période en jour. Donc, دائما خصنا نحاولو نديرو exprimer en jour. لأن مثلا نقدر تكون l'activité كدير شهر صافي، ميمكنش نقسم أنا على واحد، دونك خصنا نقسم على عدد، خصنا نعرف شحال عدد الأيام باش نطيح في لا فالور إكزاكت. دونك مثلا إلا كانت l'activité كدير عام غادي نبدا نقسم على 360 ونضرب في 360. كانت لاكتيفيتي مثلا كدير كل 6 شهور غنقسم على لو شيفر دافير رياليزي في هذيك 6 شهور ونضرب في 180 غنلقاها بالجور. كانت مثلا كدير كل 3 شهور غنقسم على لو شيفر دافير رياليزي في هذيك 3 شهور ونضرب في 90 هي 90 جور. Alors maintenant la marge est l'indice de sécurité. Alors, lorsque le chiffre d'affaires dépasse le seuil de rentabilité, يعني كي يكون le chiffre d'affaires كبر من le seuil de rentabilité, alors la marge de sécurité est la partie du chiffre d'affaires excédente de ce seuil. Alors, la marge de sécurité هو داكشي اللي كيبقى لنا من chiffre d'affaires. Donc, il faut toujours réaliser un marge de sécurité. La marge de sécurité هو داكشي اللي شاط لنا من le chiffre d'affaires من بعد ما كنوصلو le seuil de rentabilité. Donc, la formule de la marge de sécurité égale le chiffre d'affaires moins le seuil de rentabilité. Alors, l'indice de sécurité exprime sous forme d'un taux. Alors, l'indice de sécurité, c'est un taux معدل. Sous forme d'un taux calculé par rapport au chiffre d'affaires. Quand par rapport au chiffre d'affaires, la marge excédant le seuil de rentabilité. Alors, la formule de l'indice de sécurité égale la marge de sécurité divisé par le chiffre d'affaires divisé par. On va passer maintenant aux des exercices d'application. Alors, vu du G, غادي يكون على غادي نهضرو فيه غادي ناخدو فيه واحد 3 exercices d'application. غنحاولو نفهمو هاد لي نورم اللي شفنا ديال لا ميثود دو ديريكت كوستينغ، غادي نفهمو لا سيباراسيون ديال لي شارج فاريابل اكسيتيرا. غنشوفو كذلك كيفاش نحسبو لي سو دو رونتابيليتي،
لو بوا مور اكسيتيرا. فهاد لي زيكزيرسيس اللي غادي تشوفوهم في الفيديو المقبل ان شاء الله. وغادي نلوح هاد الفيديو غالبا ان شاء الله من بعد هذا مباشرة. اخوان، نتمنى ان يكون هذا الفيديو هذا لقى واحد الاستحسان، وانه زعما وضح لكم بعض الامور في هاد لا ميثود دوكو فاريابل. بارطاجيو الفيديو، ديروا جيم، ابونيو في لاشين، حاولوا تشجعونا باش نعطيكم دي فيديو اخرين ونشرحوا لكم مسائل اخرى ونمشي معكم. ابعد نقطة المحتاجين، اللي محتاج شي حاجة يتواصل معايا في الفيسبوك، يتواصل معايا في الواتساب، يتواصل معايا في جيماil، يتواصل معايا في لاشين. وحنا مستعدين باش اننا نقدم لكم اي خدمة ونعاونكم نقدم لكم اي مساعدة بخصوص هاد المواد ديال الجيستيون وديال لا كونطابيليتي. اذا غادي نقول لكم مع السلامة الى الفيديو المقبل ان شاء الله، واتمنى لكم جميعا كل التوفيق. الى اللقاء.